السلام عليكم البنات، لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير ان شاء الله. جينا واحد ال magasin سميتو H Market. شوفي هنا في الاول شنو دايرين. دايرين يبيعوا الحرشات، يبيعوا مسمن، بسطيله، les feuilles de brick، les sandwichs. وهنا تدخلي باش تدخلي ال magasin. Voilà، فيه de tout، الماكله، اللحم، boucherie حلال. وهنا راكم تشوفوا بحال هنا دايرين هاد ال pain de mie 1 euro 20. وهنايا هاد الخبز كيما هكا دايرينه 75 سنتيم. وهنايا هاد les brioches هكا دايرينهم 1 euro 80. نعاود هادو pain au lait دايرينه 1 euro 60 pain au lait. وهنا هاد les croissants 1 euro 90، 1 euro 90 في الباكيه كيما هكا، ما شاء الله فيها خير الله. كاين هذا عاود les madeleines كيما هكا في وسطهم l'abricot، poire pardon، pomme poire، 1 euro 60. كاين هاد ال pain de mie، عاود pain de mie كيديروا له 75 سنتيم. هنا عاود هادي les brioches كيما هكا 75 سنتيم. ديال ماكدو et tout كيدير شحال؟ pain hamburger كيدير 1 euro، 1 euro الباكيه، 1 euro الباكيه. هنا دايرين هاد الكاطو هكا 1 euro، يعني 1 euro قريب اكثر، كلشي قريب 1 euro. هنا 1 euro 60، 1 euro 80 les crêpes. هاد الكاطو كيما ها 1 euro 80. المهم y a pas mal de choix البنات. كاين هذا brownie 1 euro 60، non pardon، كاين هكا، وسمحوا لي، كاين هكا صغير 75 سنتيم، 75 سنتيم. كاين هذا بحال هذا هنايا بسكوي كيدير 1 euro، 1 euro 40. Bella Vita 1 euro 40. هنايا هادو 1 euro كيما هكا 1 euro. وهنا هاد الكيك دايرين له 3 زورو. كاين هذا نتاع اللي ديري به tiramisu، spéculoos، 1 euro 50 الباكيه. كاين هادو les apéritifs كيما هكا دايرين 1 euro les 3 paquets، 1 euro les 3 paquets كيما هكا. هذا Oreo choco كيدير 1 euro، 1 euro 50 pardon، 1 euro 50. هنا جايبين في هذا ال magasin 8 اورو 99 تيرمو كيما هكا. شوفوا la couleur، كاينه هاد la couleur هكا كما راكم تشوفوا. كاين هادي 8 اورو 90. كاين théière هادي 10 اورو، 10 اورو دايرينها. هنا البنات جايبين هاد اللوز اللوز grillé كيدير 7 اورو. وكاين هذا اللوز normal ماشي مقلي كيدير 4 اورو. هذا فيه 800 وهذا فيه 400 غرام. هنا عندهم البنات كاين des donuts au poulet كيديروا 3 اورو 90. وكاين هادو pardon excusez-moi، كاين هذا pour ديري به ال grec كيدير 4 اورو 50. وكاين هادو نتاع dinde هكا 4 اورو 50 ها هما. Voilà، كيبيعوا هكا saucisse كيما هكا 1 euro 80 هذا الكبير، وهذا الصغير 1 euro 25. Voilà، كاين تاع ال poulet dinde، كاين تاع اللحم، ها هي le choix. Voilà، هذا البنات الفروماج فيه tous les goûts هكا دايرين plein de parfums، دايرين 50 سنتيم la boîte كيما هكا. دايرين هاد الفرماج تاع الكمون. Voilà، ها هو على حسب الميزان اللي بغيتي، بغيتي الكبير بغيتي الصغير. ودايرين هذا 1 euro، هذا fromage 1 euro، وهذا pour les raclettes 1 euro، 1 euro 50. كاين هادو البنات نتاع les tranches هكا pour les sandwichs ولا تاكليهم هكا ولا. كاين 1.29 في ال paquet. كاين هادو فيهم 5 morceaux كيديروا 75 سنتيم. وكاين هذا نتاع ايمونتال كيدير 2 اورو ال paquet كيما هكا. ودايرين هاد les fromages هكا 4 sortes de fromage 1.50. كاين هكا الزبدة ديال الطياب هكا كدير 50 سنتيم. كاينه هادي croisière تاع la marque Repère كدير 1.20. كاين هادي Flora كدير je sais pas هادي شحال دير، هادي 1 اورو، هادي 1 euro. Y a le choix في الزبدة البنات، voilà كاين le choix. كاين هادي 1 اورو، هادي هنايا 75 سنتيم سميتها راما 75 سنتيم زوينة. وكاين هاد le fromage les 3 paquets 1 euro، les 3 1 euro هادو هكا موتزاريلا 3 paquets 1 euro. هذا البنات دايرينه les 3 1 euro، les 3 كيما هكا 1 euro le beurre تاع la cuisson يعني اللي طيبي به. عندك البنات هنايا كيبيعوا هذا الهريسه 60 centimes la pièce. كاين هكا وكاين هكا، هذه دير 1 اورو هكا، وكاين هذه الكبيرة 2 اورو. المهم يبيعوا داكشي كلشي للطعام، كسكس، la semoule fine هذه 1 اورو 20 paquet. هذه التشيشه شحال كدير ما باينليش le prix ديالها البنات سمحولي. كاين الفول، العدس 1.40 ها هو، الحمص 1.99 زوين صغيور زوين. انا البنات دايرين البيض 2.60 pas cher. كاين اللوز البنات هذا يدير 4 اورو كيما هكا. كاين القوقاو، كاين ال pistache، كاين القرقاع اللي بغيتي تلقايه. كاينه هذه البنات جايبين هاد الشوكولا هكا ديال القرعة pour tartiner كدير 2 euros la boîte. هاكا تشوفوها هما عندهم الحليب تاع الشاي، ملويزه، الاتاي، voilà les fruits secs، الخضر، voilà ها هما شوفوا هادو les dattes هادوك تاع البركة 5 euros les بركة. وهنا les pommes ها هما les pommes شحال يديروا 2 اورو الشكاره كيما هكا، هذا 2 اورو، كاين هذا 2 euros voilà. هنا البنات جايبين التمر، هذه dattes d'Algérie كدير 5.99. وكاينه هذه نتاع la branche كدير 6.99. كاينين دايرين هاد الشوربة ديال vermicelle chinoise هكا 89 في ال paquet كيما هكا. المهم البنات يبيع كلشي ديال الخضرة، عنده كلشي، وليها عنده la boucherie حلال اللي بغا يكوموندي عليه اللحم، voilà كلشي كاين. دبرتو عليه تبارك الله ما شاء الله، عندها الخضرة طرية وزوينه، كلشي زوين ما شاء الله. المهم البنات هذا هو الدورة كملت في هذا المحل. نتلاقاكم في فيديو اخرى ان شاء الله. يلا السلام عليكم.